پیش گپتیں مرگ ءِ کسہ۔ شرف شاد۔ گیبریل گارشیا مارکیز ءِ گدار پیش گپتیں مرگ ءِ کسہ یک ویلے ءِ بابت ءَ انت کہ ننگ ءُ غیرت ءِ نام ءِ سرا یک بے گناہ ءُ بے میاریں مردمے کشگ بوتگ۔ ہما زمانگ ءَ کہ ویل پیش اتکگ، روتاکانی سرحال بوتگ ءُ مارکیز ءِ ہیال ءُ مارشتانی بہرے جوڑ بوتگ۔ بلے گدارے ءِ دروشم زورگ ءَ ایشی ءَ کساس 30 سال لگتگ ات۔ واقعہ ءَ گدارے ءِ دروشم دئیگ ءَ مارکیز ءَ کہ ہما درشانداب ءُ تخیل ءِ ساچشتی واکاں گوں کار گپتگ، آ چہ آئی ءِ ایدگہ ناول یا ہاس آئی ءِ نامداریں گدار 100 ایئرز آف سولیٹیوڈ ءَ پہک جتا ءُ یکتا انت۔ اے گدار ءِ نبشتہ کنگ ءَ آئی ءَ وتی ہما میجیکل ریئلزم ءِ درشان داب ہم کارمرز نہ کتگ کہ آ مدام مارکیز ءَ جتاہیں بستار ءُ پجارے ءِ واہند کنت۔ سرجمیں گدار ءَ تچک ءَ بیانیہ تکنیک کارمرز کنگ بوتگ۔ گدار ءِ بندات ءَ یک مردمے کہ آ کشتگیں مردم ءِ سنگت ءُ دوست انت ءُ ہما جنک ءِ سیاد ءُ وارث انت کہ چہ آئی ءِ سوب ءَ کوش ءِ ویل پیش اتکگ۔ 27 سال ءَ رند کوش ءِ بابت ءَ آسرے ءَ رسگ ءِ ہاترا وتی میتگ ءَ واتر کنت ءُ پٹ ءُ پول کنت۔ چہ ہمے مرد ءِ پٹ ءُ پول، میتگ ءِ مردمانی وت ساز ءُ یک ءُ دومی ءِ چپیں بیانانی ءُ شمشتگیں یاد ءُ گیرانی کمک ءَ واقعہ ءِ رنگ ءَ درستیں گپ ءُ ہبر دیما آیان بنت ءُ کسہ وتی دروشم ءَ پدر کنان کنت۔ پیش گپتیں مرگ ءِ کسہ بس کلاکے ءِ کسہ انت۔ میتگ ءِ نامداریں ءُ مالداریں سانتیا گونسر سرجمیں شپ ءَ مزن ءُ بے مٹیں آروسی ءِ مراگش ءَ گوازینگ ءَ رند لوگ ءَ واتر بیت۔ لوگ ءَ آئی ءِ مات پلاسیدو ولائنرو، کاردار وکٹوریا گزمین ءُ آئی ءِ جنک ڈیوٹا فلاور انت۔ سانتیا گونسر ءِ پت بیران بوتگ ءُ چہ آئی ءَ رند آ سیر ءُ آبادیں کہول ءِ مستر ءُ کستر انت۔ سانتیا گونسر ءِ کوش ءِ روچ بشپ ءِ بوجیگ ءِ سرا آہگ ءِ روچ انت ءُ آئی ءِ میتگ ءَ آہگ ءِ مول ءُ مراد انجلا وکاریو ءُ بیارڈو سان رومن ءِ آروس ءِ درگت ءَ آہاں مبارکی دئیگ ءُ پہ آہاں نیک دعائی کنگ انت۔ سانتیا گونسر لوگ ءَ واتر بوگ ءَ رند کمے دم ءُ دوت کنت ءُ مات ءُ لوگ ءِ کارداریں جنیناں گوں وشگپی ءُ مسکرائی ءَ رند سہب ءِ ساہت 6 ءَ آرچ بشپ ءِ وش اتک ءَ تیاب ءَ روت۔ یک کلاکے ءَ رند لوگ ءَ واتر بوگ ءِ وہد ءَ دروازگ ءِ دپ ءَ میتگ ءِ مردمانی دیم ءَ کشگ بیت۔ چریشی ءَ پیسر چہ شہر ءَ یک زردار، وانندہ ءُ وش رنگیں ورنائے کہ آئی ءِ نام بیارڈو سان رومن انت، میتگ ءَ کیت۔ ادا آ مہلکا ءُ زیبائیں انجلا وکاریو ءِ سرا عاشق بیت۔ سیر ءُ سانگ کنگ ءِ واہگ ءَ جنک ءِ بدل ءَ گوں آئی ءِ مات ءُ پتاں ساز ءُ باز کنت۔ انجلا ویکاریو گوں وتی مات ءَ تچک ءُ ساپیں لبزاں گوشیت کہ آئی ءَ بچک دوست نہ بیت۔ مات ءَ ہوار درستیں کہول آئی ءَ زور دنت کہ چوشیں جوانیں گواجارے ءِ رد کنگ شریں کارے نہ انت۔ ابید جنک ءِ رضا ءُ وشی ءِ ہیال دارگ ءَ آئی ءِ آروس گوں بیارڈو سان رومن ءَ کنگ بیت۔ بیارڈو سان رومن وتی آروس ءَ بے کساس ءَ زر ءُ مال ہرچ کنت۔ میتگ ءِ مزن ءُ کسان دعوت دیگ بنت ءُ آروسی مراگش گل ءُ شاد ءِ آسرا رسیت۔ اولی شپ ءِ بانگواہ ءَ انگت ءَ آروس ءِ مراگش ءِ رنگ ءُ داب ہلاس ہم نہ بوتگ انت کہ بانور انجلا ویکاریو مات ءُ پتانی لوگ ءَ ہمے گوشگ ءَ دیم دئیگ بیت کہ آ جنین چکے نہ بوتگ۔ لوگ ءَ واتر اتکگیں جنک ءَ جست کنگ بیت کہ آئی ءِ گورا کئے اتکگ۔ جنک پہ زانت ءُ کزدن سانتیا گونسر ءِ نام ءَ گیپت، بلکہ آئی ءِ سر ءُ گوشے ہم سہی نہ انت۔ بلے اصل مردم ءِ رکینگ ءِ ہاترا جنک ءِ ہاترا آئی ءِ نام ءَ گیپت کہ آ وتی دل ءَ گوشیت، سانتیا گونسر مزن ءُ واکداریں مردمے، آئی ءِ کہول ءِ مردم آئی ءَ دست جت نہ کننت۔ بلے آئی ءِ مات انجلا ویکاریو ءِ مات وتی دوئیں جاڑیں بچاں بے توار ءَ لوٹائینیت ءُ کڈن کنت کہ وتی کمشرپی ءِ بیر ءَ بگر انت۔ جاڑیں برات چہ وتی بستار ءَ برزیں زاماتے ءِ رسگ ءُ پدا چو دستا روگ ءِ سرا چاول ءَ ہژم گپتگ ات۔ مات ءِ گوشتن ءِ پدا سانتی ءَ گونسر ءِ کشگ ءَ در کپنت و آئی ءَ آئی ءِ دروازگ ءِ دپ ءَ کارچ جننت و کشنت۔ انجلا ویکاریو ءِ جاڑیں برات سانتی ءَ گونسر ءِ کشگ ءِ گپ ءَ گوں ہمک کس ءَ گوشنت۔ بازینے کہ جست کنت کہ چیا، گڑا آ گوشنت کہ سانتی ءَ گونسر زانت۔ باز زوت سرجمیں میتگ ءَ اے ہال پچنیت کہ انجلا ویکاریو جنین چکے نہ بوگ ءِ سوب ءَ سور ءِ اولی شپ ءَ مرد ءَ یلہ داتگ و آئی ءِ کم شرپی ءِ بیر ءِ گرگ ءِ ہاترا انجلا ءِ دوئیں برات سانتی ءَ گونسر ءِ کشگ ءِ سرا انت۔ گدار ءِ وانگ ءِ وہد ءَ بازیں جاہاں مردم ءَ سما بیت، گوشئے دوئیں برات سانتی ءَ گونسر ءَ کشگ نہ لوٹ انت۔ آہانی میتگ ءِ چوکا نندگ و چوکا ہم ہما شیر ءِ دکان ءِ دیما کہ مچی و میڈی و روگ و آہگ انت۔ گوں ہمک کس ءَ ہمے درانگاز کنگ کہ آ سانتی ءَ گونسر ءِ کشگ ءِ سرا انت، ہمے گپ ءَ پدر کنت کہ آہانی واہگ انت کسے سانتی ءَ گونسر ءَ ہال بدنت و آ وتی سرا بگیپت و آ چرے ناہودگیں کوش ءَ برک۔ اے درگت ءَ چرچ ءِ پادری، پولیس ءِ افسر، کرنل، سانتی ءَ گونسر ءِ دوست و عزیزاں بگر داں میتگ ءِ درستیں مردماں درا بچکانی ارادہ ءَ سہی و سرپد انت، بلے کس ہم گامگیج نہ زوریت۔ گڈسرا کشندہ سانتی ءَ گونسر ءِ کوش ءَ اے واستا لاچار بنت کہ درستیں چاگرد چہ آہاں ہمے امیت ءَ داریت و ہمے وڑا چاگرد ءِ بے سمائی، مستر و سرپدیں مردمانی بے توکلی، وت سر ءَ دیما اتکگیں ویلانی سوب ءَ یک کوشے وتی آسر ءَ رسیت۔ گوشگ بیت کہ ماں اے گدار ءَ مارکیز ءَ دو گپانی درانگاز کنگ ءِ جہد کتگ۔ یکے اے کہ کجام ہم وڑیں کوہن کپتگیں ربیدگ و ہنڈال جتگیں دودمانی ءِ لیکہ و کیلوانی بدل کنگ ءَ کس اولی مردم بوگ نہ لوٹیت۔ بوت کنت آئی ءَ اے سما بہ بیت کہ ہما دود و لیکہ بے بن و بیکار انت و چہ آئی ءَ چاگرد ءَ نپ و سیت رسگ ءَ تاوان رسگ ءَ انت، بلے آئی ءِ بدل کنگ ءِ اخلاقی ذمہ واری ءَ وتی سرا نہ زوریت۔ ہما ہم کہ آیانی ذمہ واری انت کہ آ چاگرد ءِ بد و بیکاریں دوداں بدل بہ کن انت و انچیں جاور ودی بہ کن انت کہ چاگرد سارتیں ساہے کشت بہ کنت۔ دومی ایش کہ مارکیز ءَ گوشگ ءِ کوشست کتگ کہ کجام ہم وہدا یک ویل یا کوشے بیت، آئی ءِ دیما آیگ ءَ درستیں چاگرد ءِ دست مان انت و اگاں چارگ بہ بیت گڑا سانتی ءَ گونسر ءِ کشندہ تہنا انجلا ویکاریو ءِ برات نہ انت، بلکیں درستیں چاگرد انت۔ انجلا ویکاریو ہمے سرپد بیت و بے میار و بے گناہ ءَ آئی ءِ نام ءَ گیپت کہ آ چاگرد ءِ ارزشت داریں مردمے و کس آئی ءَ دست جت نہ کنت، بلے آ چو نہ زانت کہ آئی ءَ انچیں بہتامے جنگ بوتگ کہ چاگرد ءَ آئی ءِ سرا وتی دست چست کتگ۔ مردمانی آئی ءَ ہیال نہ دیگ ءِ درسمائی واہگ ہمیش انت کہ سانتی ءَ گونسر ءَ دودمان ءِ مزنیں قدر و کیلوے ءِ لگتمال کنگ ءِ ردی کتگ۔ ہژدری انت کہ آ کشگ بہ بیت۔ پیش گپتیں مرگ ءِ کسہ بے شک باک گیبریل گارشیا مارکیز ءِ کسہ سازی ءِ نایابیں درورے و بازیں حوالہ ءَ مارکیز ءِ جتا و یکتاہیں گدارے گوشگ بوت کنت۔ درستاں پیسرا اش کہ بل اے کسہ ءِ بنشت چہ راستیں واقعہ ایر کنگ بوتگ و ایشی ءِ بابت ءَ مارکیز ءَ 951 ءَ مروتاکے ءَ ونتگ، بلے راستیں واقعہ انچو کسہ ءِ دروشم دئیگ بوتگ کہ گوشئے مارکیز درستیں ویل ءِ چمدیستیں شاہد انت و سرجمیں ویل انچیں ساچشتی زور و کسہ سازی ءِ ہنر ءَ کسہی گوناپ دئیگ بوتگ کہ نہ گوشئے مارکیز درستیں واقعہ گون نہ بوتگ و چو ہم نہ گوشئے کہ وانوک وت ہمے ویل ءَ چم ءَ وت گندگ ءَ نہ انت۔ مارکیز ءَ کسہ ءِ درستیں جز و بہر انچو تک و گیچن و چار و بچار کتگ انت، گوشئے آئی ءَ کسہ ءِ ہمک ایونٹ ءِ سرا سرجمی ءَ پٹ و پول کتگ، نہ گوشئے گوں وتی ساچشتی زور ءَ کسہی گوناپ داتگ۔ پدا اے گدار ءِ نبشتہ کنگ ءِ انداز کہ یک کلاکے ءِ ویل ءِ سرا سرجمیں گدار انچو نبشتہ کنگ بوتگ کہ چاگرد ءِ درستیں بے حسی و بے سمائی ایشی ءِ تہا نز اتکگ۔ ماں اے گدار ءَ مارکیز ءِ ردانک چو آئی ءِ ایدگہ ردانکاں جتا و تچک تر انت، بلے پدا ہم آئی ءِ رد سازی و گپانی رد و بند ہما وڑا انت کہ گبریل گارشیا مارکیز ءِ وتی درآرتگیں درشانداب انت۔ سرجمیں کسہ دگہ دگہ مردمانی بیان و یادداشت ءِ دروشم ءَ دیما کیت و مارکیز یک کتکار و سوگوئیں کسہ سازے ءِ رنگ ءَ ہمک گپ ءَ پہ وہد و رد و بند دیما آران کنت کہ وانوک یک برے گدار ءِ وانگ ءَ بندات کنگ ءَ گوں پدا آئی ءِ ایر کنگ ءَ بے ہال بیت و داں کتاب ءَ ہلاس نہ کنت، آرام و دل نشت نہ کنت۔ کجام ہم گدار و آزمانک ءِ کلائمکس و آسر سک باز ارزشت دار انت و مدام گدار نویس و آزمانکار کسہ ءِ کلائمکس ءَ اثردار کننت و گڈی ستراں وانوک ءِ دیم ءَ کارنت۔ بلے مئے گدار ءَ کسہ گوشی انچیں تکنیکے کارمرز کنگ بوتگ کہ گدار ءِ سرجمیں کلائمکس اولی تاکدیم ءَ بیان کنگ بوتگ و چد و پد کسہی نیامی واقعہ کم کم ءَ انچو بیان کنگ بوتگ انت کہ گدار ءِ گڈی تاکدیم ءَ کسہ ءِ بندات بیت۔ گدار ءِ بندات ءَ آسر ءِ دیما آیگ ءَ گوں کسہ گام پہ گام ءَ پشت ءَ روان کنت و گڈسرا ویل ءِ بنداتی واقعہ بیان کنگ بنت۔ بگند تکنیک ءَ کہ گدار دیما روان انت، بلے کسہ پشت ءَ روان انت و ہمودا گدار آسر بیت کہ کسہ چہ ہمودا بندات بیت۔ بزاں کہ پیشگپتیں مرگ ءِ کسہ وتی گڈی سترا بندات بیت و وتی بنداتی سترا آسرا رسیت۔ ہمے سبب انت کہ گبریل گارشیا مارکیز دنیا ءِ شیوار و مزن نامیں کسہ ساز و گدار نویس ءِ بستار ءَ زانگ بیت۔ مہتاک سچکان، نومبر 2013۔ History maker Balochi.